تڪرار، هي تڪرار. تنهنجي منهنجي وچ ۾ ايڏا وڏا اختلاف ڪونه ها، جو تو کڻي ايڏو وڏو قدم کنيو ها. مير سان گڏجي منهنجي عزت تي ڇنڊا اڇلائڻ وارا توهان آهيو. ست راڄي ۾ بدنام ڪرڻ وارو تون آهين. اڃا پڇين ٿو ته مان ڇا نه ڪيو آ؟ منهنجي دشمن کي منهنجي اوطاق تان ڇڏائي وڃڻ وارو تون آهين. اڃا چئين ٿو ته تنهنجي ڪا به جرئت ناهي. توڏي ته منهنجو پاء پلان ٿئي ٿو دريا خان. مير جي مدد مون اڪيلي ڪونه ڪئي آ. سجاول خان به هو. پوء تون ٻڌاء تو ان کي ڇا ڪيو آ؟ تون ڇا ٿو سمجهين ته مان سجاول کي بخش ڪري ڇڏيندس؟ نه ڪو. تو کان پوء نمبر ان جو آ. هو ڪو منهنجي پڦي جو پٽ ٿورئي آ جو مان بخش ڪندوسانس. بال هڪڙي ڳالهه ٻڌ. تنهنجي دشمني مون سان آهي ته پوء تو سنڌوء کي ڇو اغوا ڪيو آهي؟ دريا خان، عزت جي بدلي عزت. تو مير سان گڏجي منهنجي نياڻيء کي اغوا ڪيو ۽ مان تنهنجي سئوٽ کي سرعام اغوا ڪيو آهي. بال، تنهنجي انهي قدم کڻڻ جو انجام ڏاڍو ڀيانڪ نڪرندو. مان پنهنجي سر سان کفن ٻڌي ڇڏيو آهي. پوء انجام جو مون کي ڇو ٿو ڌمڪي ڏين؟ تنهنجو دماغ ته صحيح آ، آخر تون چاهين ڇا ٿو؟ بدنامي! جيترو تو مير سان گڏجي منهنجي بدنامي ڪئي آ، اوترو ئي مان توکي بدنام ڪندس. ياسين مون کي ته اها خبر ئي ڪونه ته بهاول دريا خان جي خلاف ايڏو سخت قدم کڻندو. بهاول هر ماڻهوء کي دشمن سمجهي ٿو، جنهن مير سان ساٿ ڏنو آهي. موسيٰ، بهاول ونگارين کي به پنهنجو دشمن سمجهڻ لڳو آهي. بهاول انهن ماڻهن کي دشمن سمجهي ٿو ته هو بهاول جو وڏي ۾ وڏو دشمن سجاول آهي. ياسين، ياسين، چاچا بهاول پهرين نمبر جو بيوقوف ماڻهو آهي. هو ڪنهن کان به ڪونه ٿو مڙي. جيڪڏهن سجاول خان چاچا بهاول جي سامهون اچي ويو نه ته ان کي به ليٽائيندي دير ڪونه ڪندو. موسيٰ، هڪ تون ئي آهين جيڪو بهاول کي ٿڌو ڪري سگهين ٿو. سوڍل، مان چاچا بهاول کي سمجهائڻ جي پوري پوري ڪوشش ڪندس. ڪوشش نه موسيٰ، اهو تنهنجي مٿان بار آهي. اسان کي ڇوڪري آزاد ڪرائي ڏي. بهاول جي نه ان ڇوڪريء کي آزاد نه ڪيو ته مسئلو وڃي خونن تائين پهچندو. ياسين جيڪڏهن اها سوچ چاچا بهاول کي هجي ها ته تون ڇا ٿو سمجهين؟ هو ڇوڪري کي اغوا ڪري ها؟ ڪڏهن به نه. موسيٰ، بهاول کي ورغلائڻ وارو اهو ڪميڻو ڀڳت آهي. مون کي سڀ خبر آهي سوڍل، جيسيتائين چاچا بهاول سان گڏ بخت آهي، تيستائين چاچا بهاول کي سڪون سان ويهڻ به ڪونه ڏيندو. ۽ چاچا بهاول کي مارائڻ جو پلان به انهيء بخت جو آهي. ڇا تون ڇوڪريء کي ڇڏائڻ جي ڪوشش نه ڪندين؟ ياسين، مان ته پوري پوري پنهنجي حساب سان ڪوشش ڪندس. اڄ ئي وڃي چاچا بهاول سان ملان. هن جيڪي نه مون کي احوال ڏنا، توهان سان اچي ڪندس. دريا خان جي سئوٽ اغوا ٿي وئي آهي. هي مسئلو وڏو وڌي ويو آهي. خون ٿيڻ ۾ دير نه لڳندي. بخشل، بهاول سڀني جي لاء خطرو بڻبو ٿو وڃي. ها اخلاق، تڏهن ته توکي چوان ٿو ته اسان کي ڪجهه ڏينهن پاسيرو رهڻو پوندو. بخشل، تون پاسيرو ٿي ته ڀلي ٿي، پر اسان سنگت جو ساٿ ڏينداسين. ساٿ ڏيندؤ ته مرندؤ. جي گهر ۾ لڪي ٽاسين نه تڏهن به موت ڪانه ڇڏيندي. مرڻو ته هڪ ڏينهن آهي، پر ڪارين واري موت ڇو مرون؟ مان توهان سان گڏ آهيان. جيڪڏهن توهان کي ايترو مرڻ جو شوق آهي نه ته مان ڇا ٿو ڪري سگهان؟ دريا خان، اسان ڳالهين جا دروازا بند ناهن ڪيا. وڃ، وڃي چڱا مٺا وڃي گڏ ڪري اچ. دريا خان، جي ڳالهيون نٿو ڪرڻ چاهين نه ڪر، جي جهيڙو ڪرڻ چاهين ٿو ته جهيڙو ڪر. مان پاڻ چوان ٿو تون منهنجي ڳاٽي ۾ پئو. مان ڳالهيون ڪرڻ توسان آيو آهيان ۽ منهنجون ڳالهيون ٻڌ. اگر جي ڳالهين ۾ مان مياري ٿيس ته مان ڏوهه ڏنڊ ڀرڻ لاء تيار آهيان. هاڻي اها دانهن کڻي چڱي مڙس سجاول ڏي وڃ، پوء هن کي وچ ۾ ويهار، پوء ئي ڳالهيون ٿينديون. بال، اهو توهارو ضد فضول آهي. مون کي جيڪو ڳالهائڻو هو مان ڳالهائي چڪس دريا خان. جي اڃا به توکي ڳالهين جو گهڻو زور آهي ته وڃ سجاول خان کي وٺ، ڳوٺ جا چار چڱا گڏ ڪر، پوء توسان ڳالهيون ٿينديون. پوري سنگت ۽ ستراڄي ۾ ٿينديون ڳالهيون، پوء ئي توکي ڇوڪري ملندي. هل بخت. اسان جي پاڻ ۾ ڪا ايڏي وڏي دشمني ڪونهي ڪا، پوء هي ايڏي وٿي ڇو؟ اسان جو هڪڙو ئي دشمن آهي، سجاول، جنهن کي تون به مارڻ چاهين ٿو ۽ مان به مارڻ چاهيان ٿو. پوء ڇو نه پاڻ ٻئي گڏجي ان کي ماريون. نواب خان، منهنجي ڳالهه غور سان ٻڌ. مان پاڻ شير علي انهيء سجاول کي مارڻ چاهيان ٿو، بلڪل مارڻ چاهيان ٿو، پر ان ڪم ۾ مون کي تنهنجي ساٿ جي بلڪل ضرورت ناهي. مان سمجهان ٿو تون ڪمزور ناهين جو توکي ڪنهن ٻئي سهاري جي ضرورت محسوس ٿئي، پر مان چاهيان ٿو ته اهو ڪم ٻئي گڏجي ڪيون جي پنهنجا پلاند پورا ٿين. ڇا تون سجاول کان پلاند ڪرڻ جو ڀاڱي ڀائيوار مون کي نه بنائڻ چاهيندين؟ ٺيڪ آ، جيڪڏهن تون سجاول کي مارائڻ چاهين ٿو ته پوء تون مون سان مل، ٻئي ملي ڪري هن سجاول کي دڦ ڪري سگهون، انهيء ڪري توکي مون سان ملڻو پوندو هر حال ۾. هاڻي نواب خان مون کي ٻڌايو ته اسان ٻنهي کي گڏجي ڇا ڪرڻو پوندو؟ شيرڙي سجاول کي ڪيئن مارجي، ان تي توهان به سوچيو، مان به سوچيان ٿو. توهان سڀاڻي منهنجي اوطاق تي اچو ته سجاول کي مارڻ جو گڏجي منصوبو جوڙيون. مون کي اميد آهي ته توهان ضرور ايندؤ. وڏو چالاڪ آ. ڪانء کان به وڌيڪ خطرناڪ چالاڪ. مون ماڻهو ڏٺا پر نواب خان جهڙو چالاڪ ببڙائو نه ڏٺو. ڀلي ٺيڪ آ، ان باري ۾ به سوچون ٿا. هڪ طرف شير علي گند ڪندو ته ٻئي طرف وري بهاول خان ڪڏهن به سڪون سان ڪونه ويهندو ۽ انهن ٻنهي جي دشمني جو فائدو وري نواب خان کڻندو. انهي ڪري ته چوانو ٿو ته اکيون کولي گهمندا ڪيو. ڪا به لاپرواهي برداشت نه ڪندس. اسان به هر وقت هوشيار آهيون بابا سائين. بابا سائين ٻيا ته لڪي ڇپي وار پيا ڪن پر شير علي ته سڌي رستا روڪ پيو ڪري، انهي جو ڇا ڪنداسين؟ شير علي کي سمجهائي آيو آهيان پر جيڪڏهن منهنجي سمجهائڻ کان پوء به هو نه ٿو سمجهي ته انهي شير علي سان به ڪنداسين هڪ هڪاڻي. بابا سائين مان ته چوان ٿو ٻين کي ڇڏي پهريون شير علي کي سڏڪو ڏجي. ڪريم جيڪڏهن اسان ڪنهن ٻئي دشمنن کي پنهنجي اک ڏيکاري ته اهي مڙي به ويندا پر هي ڍڳو اسان جي ڪنڌ ۾ پوندو. سڃاڻانس ٿو مان. موئي مارائي کان سوا ته هي مڙندو ڪونه. ۽ اها دشمني ننڍڙي دشمني ناهي، خونن تائين هلي ويندي. بابا سائين پر شير علي ته اهو چاهي ٿو. ها بابا سائين، جيستاڻي اهو شير علي خون نه ڪرائيندو نه تيستاڻي مڙندو ڪونه. بابا سائين بهتر ته ائين ٿيندو شير علي کي پوليس ۾ هٿ ڄارائي ٻه ٽي سال سزا ڄارائي ڇڏيوس. جيڪڏهن نه مڙيو نه ته پوء ائين ئي ڪرڻو پوندو. صوبيدار اسد ته اونئن ئي هتي اچي ويو آهي ۽ هاڻي اهو ائين ئي ڪندو جيئن مان چاهيندس. جيڪڏهن شير علي پوء به نه مڙيو نه ته پوء ان جي پويان صوبيدار اسد کي به اچي ڇڏيندس. ڇوڪري، ماني کاء. هن قيد ۾ ڇا مون کي ماني وڻندي؟ ڪهڙي تون قيد ۾ آهين؟ ڪهڙا توکي زنجير لڳل آهن؟ ماٺ مٺي سان ماني کاء، ڪروڌ ڇڏ. جي ائين ڪندينء نه، سک جو ساهه ڪانه کڻندينء. مون کي اهو ٻڌايو ته مون کي گهڻا ڏينهن هن قيد ۾ رکندؤ؟ دروء جي عزت جو جنازو ستراجي ۾ نه ڪڍيم نه، تيسيتائين مان سک جو ساهه نه کڻندس. جيڪڏهن توهان جي دشمني دريا خان سان آهي ته ان سان وڃي نڀايو نه. مون توهان جو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ جڏهن هنن جي دشمني هن بهاول سان هئي، پوء هنن. منهنجي نياڻي ۾ هٿ ڇو وڌا؟ هن کي زبردستي اغوا ڪيو ويو ۽ ڏاڍ مڙسي سان هن تي نڪاح پڙهيو ويو. اهو ڪم ته دريا خان ناهي ڪيو. اهو پلاند توهان دريا خان کان ڇو ٿا وٺو؟ ڇوڪري تون سمجهين ڇو نٿي؟ دريا خان مير جو ساٿاري آهي، هن سان صلاحو آهي. مان ان هر ماڻهوء کان پنهنجو پلاند وٺندس، جنهن ماڻهو منهنجي عزت کي بدنام ڪيو آهي. ڪنهن کي به بخش نه ڪندس، جنهن جي ڇڙائت مان تو واري دريا خان کان ڪري چڪو آهيان. هنن مردن جي دشمنيء ۾ سزا اسان عورتن کي ئي ملندي آهي. مالڪ سائين، تون منهنجي مٿان رحم ڪجان. وقت مون خبر ٻڌي آهي، پوء ڪوڙي يا سچي، تان دريا خان جي سوٽ اغوا ڪيو آهي ڇا؟ اها ڳالهه صحيح ٻڌي آهي تو گلڻ. پوء دير ڇا جي آ بخت؟ جيئن مير تنهنجي سوٽ راڻي کي اغوا ڪري نڪاح ڪيو آهي نه، پوء تون به ائين ئي دريا خان جي سوٽ سان نڪاح ڪري ڇڏ. گلڻ اها صلاح تو مون کي سٺي ڏني آهي. پر مان چاهيان ٿو اها ئي صلاح چاچي بهاول کي ڏي. جيڪڏهن اهو ان ڳالهه تي راضي ٿي ٿو وڃي ته مان انهيء ڇوريء سان نڪاح ڪرڻ لاء تيار آهيان. وقت چاچي بهاول، مان اڄ ئي هن جي دماغ ۾ انتقام جي باهه ٻاري ٿو ڇڏيان، ججهڙ صفا. جيڪڏهن انهيء ڪم ۾ ڪامياب ٿي وڃين ٿو نه گلڻ، ته مٺائي توکي مان کارائيندس. وقت بهاول کي راضي ڪرڻ منهنجو ڪم آهي. تون رڳو مٺائي جو بندوبست ڪر، ڇو جو گلڻ جي چال ناهي ڪو مثال. گلڻ اها مٺائي توکي مان رات ئي کارائي ڇڏيندس. پهريان اها ڳالهه چاچا بهاول جي ڪنن ۾ ويهار. چاچا، مون لاء ته هن مائي بيگل آزار ڪري ڇڏيو آ. هاڻي ته هن جا مڪر به شروع ٿي ويا. ڇوڪري، اهو تنهنجي لاء ڪجهه ڏينهن جو آزار ٿيو آ. مون سان ته اهو آزار سالن کان هلندو ٿو اچي. مان به انهي مان خوش ناهيان. ڀڄائڻ جي گهڻي ڪوشش ڪيان ٿو، پر نڪري ئي نٿي. خبر اٿو چاچا، ڪلهه به هن موسيٰ جي سامهون مڪر ڪري مون کي ڏوهي ڪري ڇڏيو. اڄ رات وري پروگرام اٿس مڪر ڪرڻ جو. پريشان نه ٿي، ادي ڀلي ڪيترا به مڪر ڇو نه ڪري، موسيٰ ادي جي مڪرن کان چڱي طرح واقف آ. چاچا جيسيتائين هي گهر مان نه نڪرندي نه، تون ۽ مان هن گهر ۾ سڪون سان ڪونه رهي سگهنداسين. انهي ڪري چوانء ٿي، چاچا ڪو اهڙو چڪر هلاء جي موسيٰ هن کي گهر مان تڙي ڪڍي. جي اها ڳالهه آ نه ته رات مان اهڙو ڊرامو ڪندس جو موسيٰ هن کي تڙي ڪڍندو، تون ويٺي ڏسجان. بس ان ڪم ۾ ٿورڙو تون منهنجو ساٿ ڏجان. ها چاچا، مان تنهنجو پورو پورو ساٿ ڏيندس. هاڻي تون ويهي تماشو ڏسجان ته رات مان ڇا ٿو ڪيان. جيڪڏهن اسان کي هن گهر ۾ خوش رهڻو آهي نه ته هن کي گهر مان ڪڍڻو پوندو. مان چئي ته ڳالهه صحيح ٿي، پر مون کي دل سان دعا ڪونه ٿي لڳي ته اها بيگل بلا هتان نڪرندي. موسيٰ مون کي اها خبر ڪانه هئي ته تون دريا خان جي وڪالت پيش ڪندين هتي. جي توکي دريا خان جي هتي وڪالت ڪرڻي آهي نه پوء هن گهر ۾ توکي ڪا به اجازت اچڻ جي ناهي. موسيٰ تون پهريان مير جي وڪالت ڪئي. اهو مير اسان جي ڳچيء ۾ پئجي ويو. هاڻي هليو آهين دريا خان جي وڪالت ڪرڻ. مان هتي ڪنهن جي وڪالت ڪرڻ ڪونه آيو آهيان بخت. چاچا بهاول ۽ توکي اهو ٻڌائڻ آيو آهيان. جيڪو توهان ٻنهي گڏجي قدم کنيو آهي نه، اهو رستو خونن طرف ٿو وڃي. ڇا توهان خون ڪرائڻ ٿا چاهيو؟ ها موسيٰ، مان خون ڪرڻ چاهيان ٿو. مون ۾ جيترو صبر هو، اهو صبر ختم ٿي ويو. هاڻي مان رڳو پلاند ڪندس. چاچا بهاول هڪ ڳالهه ته ٻڌاء، دريا خان تنهنجو ڇا بگاڙيو آهي، جو تون ان سان پلاند جي ڳالهه پيو ڪرين؟ جنهن جنهن به مير جو ساٿ ڏنو آهي نه، سمجهه اهو منهنجو ازلي دشمن آهي. تون ڪنهن سان وڙهي ڪنهن سان وڙهندين؟ پوء سجاول سان به جهيڙو واريندين؟ بخش ته هن کي به ناهي ڪرڻو. چاچا بهاول، جنهن سجاول کي نواب به ڪونه جهڪائي سگهيو، تون ڇا ان سان جهيڙو ڪندين؟ جو طاقت رکي ٿو نه، ڀلي رکي، ماري وجهندو نه، ماري وجهي، ڪونه ٿو ڊڄان، نه وري چوڙيون اسان پاتيون آهن. چاچا بهاول، چاچا بهاول، تون تباهيء جي طرف وڃين پيو، مڙ. خدا جي واسطي هي مان توکي هٿ ٿو ٻڌان، مڙ. جڏهن منهنجو گهر برباد ٿي چڪو آهي. هن مهل جڏهن مان ٻين جو گهر برباد ڪرڻ ٿو چاهيان ته توهان کي تڪليف ڇو ٿي ٿئي؟ ڏس مائي بچل، مان ته تنهنجي ڏاڍي عزت ڪندي آهيان، توکي خبر آ، پر تو واري ڀيڻ مون کي اصلي ڏاڍو تپايو آ، مون کي بيزار ڪري ڇڏيو اٿئي. ڇا ڪيو اٿئي؟ رات ڏينهن موسيٰ جا ڪن ٿي ڀري منهنجي خلاف، مون کي هن گهر مان ڪڍڻ ٿي چاهي. مون واري ڀيڻ غلط نه هوندي، تون آهين ئي اهڙي. مان ته چوان ٿي موسيٰ جا ڪن ڇو ٿي ڀري، ان کي ڏنڊو کڻي هٿ ۾ ڏي، توکي سٽڪا ڪري. ها، ٻيو تو مان مون کي ڪهڙي چڱائيء جي اميد هوندي؟ چڱائي ۽ توسان، پهريون پنهنجا پير سڌا ڪر، پوء منهنجي ڀيڻ توسان غلط هلي نه، مون کي اچي چئجانء. ها، منهنجا پير سڌا ناهن، باقي تنهنجا ۽ تنهنجي ڀيڻ جا وڏا پير سڌا آهن. ٻئي وڏيون سڌريل آهيو، منڊيء تي ٽڪ. مان چوانء ٿي منهنجي گهر ۾ بيهه، مون سان ٽيڪڙو نه ڪر، نه ته ڏيانء نه وري سينڌ وارو ڏنڊو. ها سائين، تون مون کي مغز وارو ڏنڊو هڻندينء، باقي مان چپڙي ڪري معصومڙي ٿي بيهي رهندم. اهو تو منهنجي ڀاء سالوء جو مٿو خراب ڪيو آ، منهنجو نه ڪري سگهندينء. بيگل کان بلائون به پاسو ڪنديون آهن، تون سمجهين ڇا ٿي؟ جيڪڏهن مون کي ڏنڊو الاريندينء ته مان توسلي باهه ڪڍنديسانء. نڪر هاڻي نڪر. ها مان موسيٰ کان ملي چوانس ٿي ته هيء منهنجي ڀيڻ جو گهر ٿي ڦٽائي. وڃي کڏ جي تري ۾ پئو موئي ڪرڙي. بيگل کان بلائون به پاسو ڪنديون آهن، تون ڪهڙي بلا منهنجي مٿي ۾ لڳينء، دماغ کڻي خراب ڪيو اٿو اڌ اڌ. پٽ دريا خان، مون کي خبر هئي ته بهاول هوش ۾ ناهي، هو ڪڏهن به سنڌوء کي واپس ڪونه ڪندو. موسيٰ بهاول سان ڳالهائڻ ويو آهي ۽ ٿي سگهي ان کي ضد تان لاهي. نه استاد، بهاول اسان سان ڪڏهن به نه ٺهندو. هاڻي فيصلو هٿيارن جي زور سان ٿيندو. پٽ دريا خان، ايترو جلدي ڪو سخت قدم کڻي ڳالهين جي واٽ کي بند نه ڪر. چاچا، ڪير اسان جي وچ تي فيصلو ڪندو؟ بهاول خان ڪڏهن به اسان سان نه ٺهندو. نه وري ٻيو ڪو اهڙو ماڻهو مون کي سمجهه ۾ ٿو اچي، جيڪو اسان جي وچ ۾ ڳالهيون ڪرائي. نواب خان توهان ٻنهي جي وچ ۾ ڳالهيون ڪرائي سگهي ٿو. چاچا، اها باهه ٻاريل ئي نواب خان جي آهي. جنهن هن کي صلاح ڏني هوندي نه، اهو بخت ئي آهي، جنهن جي لاء هي مسئلا اسان سان ٿيا آهن. بخت نواب خان جو خاص چمچو آهي. ۽ نواب خان، نواب خان بخت کي استعمال پيو ٿو ڪري. هاڻي تون ٻڌاء چاچا ته مان وڃي چور کي چوان ته عدالت تون لڳاء. پٽ دريا خان، ڪا ته واٽ هوندي نه نيٺ. چاچا، هڪ ئي واٽ آهي، اهو آهي هٿيار. جيستائين اهو نه هلندو نه، سوٽ سنڌو واپس نه ايندي. تون ڇا ٿو سمجهين ته هو سنڌوء کي نقصان ڪونه پهچائيندا؟ پريو جاچ ڪرائينداسين ته سوٽ سنڌوء کي ڪٿي رکيو اٿن. ان کان پوء وڃي بحال خان جي سڌو سيني تي بندوق رکنداسين. چاچا تنهنجو اصل ڏوهاري مير. جڏهن سجاول خان مير کي تنهنجي سامهون بيهاريو هو نه ته پوء اتي مير کي گولي هڻي پورو ڪري ڇڏيو هو نه. جڏهن اتي تو پنهنجي نياڻيء جو گهر برباد نه ڪيو ته پوء هاڻي ٻين جي گهرن کي برباد ڪرڻ جون ڳالهيون ڇو پيو ڪرين؟ مان مير کي بخش ناهي ڪيو، باقي هن سان جيڪي رشتا آهن، هميشه لاء ختم ڪري ڇڏيا آهن. اهو نه سوچ موسيٰ ته ڪو مير کي اسان ڇڏي ڏينداسين. وقت اچڻ تي هن کي ضرور پورو ڪنداسين. مير ۽ توهان جي مسئلي جي وچ ۾ مان نٿو اچڻ چاهيان. مان چاهيان ٿو ته توهان منهنجي عزت ڪيو ۽ ڇوڪريء کي آزاد ڪيو. تو لاء لک عزت آهي موسيٰ، پر ڇوڪري کي آزاد نه اڄ ڪيان نه سڀاڻي ڪيان. چاچا بهاول، اهو تنهنجو آخري فيصلو آهي؟ ها موسيٰ، اهو ئي منهنجو آخري فيصلو آهي. جڏهن تو ۾ منهنجي ڪا به اميد ناهي رهي ته پوء مون ۾ به ڪا اميد نه رکجو چاچا بهاول. مان ته تو مان پهرين اميديون ختم ڪري ڇڏيون. هن مهل وري ڪهڙي تو مان اميد رکندس؟ ٺيڪ آ چاچا بهاول، پوء الله واهي. وقت اچڻ تي سڀ خبر پئجي ويندي. ۽ ها موسيٰ، درياء خان کي نياپو ڏئي ڇڏجان ته ان جي سوٽ سان تمام جلد نڪاح ڪرڻ وارو آهيان. توهان تباهيء جي طرف وڃو ٿا، ناحق رت وهندو ۽ بيگناهن جا خون ٿيندا. جيڪي به خون ٿيندا نه موسيٰ، اهي هن بهاول جي کاتي ۾ ايندا. تون آزاد. بهاول وڏي گند تي لهي آيو آهي. اهو جيسيتائين ماڻهو نه مارائيندو نه، ڪڏهن به نه مڙندو. راڻي کي مان گهران وٺي آيو ۽ ان سڄي معاملي ۾ دريا خان منهنجي ڪا به مدد نه ڪئي. پر مون کي سمجهه ۾ نٿو اچي ته چاچا بهاول دريا خان کان ڪهڙو پلاند پيو ڪري. مير، ڳالهين کان هڪ ڏينهن اڳ ۾ بهاول خان اسان کي ٻڌي ڇڏيو ۽ اسان کي ڇڏائڻ وارو دريا خان آهي. اها ڪاوڙ به بهاول خان کي آهي. چاچا بهاول وڏو ضدي آهي. هو ضد تان ڪڏهن به ڪونه مڙندو. جيترو ضدي آهي نه اوترو ئي وري بيوقوف آهي. اهو گند ضرور ڪندو. مير، تنهنجو ڇا اندازو آهي؟ بهاول ڇوڪري کي اغوا ڇو ڪيو آهي؟ سوڍل، جيسيتائين منهنجو اندازو آهي نه اوترو مون کي سمجهه ۾ اهو ٿو اچي ته چاچا بهاول هن ڇوڪري جو بخت سان زوري نڪاح ڪرائي پنهنجو پلاند وٺڻ ٿو چاهي. مير، جيڪڏهن بهاول ۽ بخت اهو قدم کڻن ٿا نه، پوء دريا خان ڪڏهن ڪونه مڙندو. ها نذير، هاڻي جيسيتائين خون نه ٿيندا، ماڻهو نه مرندا، تيسيتائين ٺاپر نه ٿيندي. چاچا بهاول جي پويان بخت بيٺل آهي ۽ بخت جي مٿان نواب خان جو هٿ آهي ۽ جيڪي سموريون چالون آهن اهي سڀ نواب خان جون آهن. نواب خان اسان سڀني کي وڙهائي پاڻ ۾ تباهه ڪرڻ ٿو چاهي. تباهه. سوڍل، توهان کي هڪ ڪم ڪرڻو پوندو. مير، حڪم ڪر، اسان کي ڇا ڪرڻو پوندو؟ سوڍل، مون کي خبر آهي ته موسيٰ مون سان ملڻ نٿو چاهي، پر توهان ٻئي ڪيئن به ڪري موسيٰ کي مون ڏانهن وٺي اچو. موسيٰ کي وٺي ايندو ته پوء سوچينداسين ڇا ڪرڻو آهي، ان مسئلي کي ڪيئن حل ڪرڻو آهي. ياسين، مون کي جيڪو زور لائڻو هو نه، مون چاچا بهاول جي اڳيان زور لاتو. ان کان وڌيڪ مون کي ڪا اميد ئي نظر ڪونه پئي اچي ته مان ڇا ڳالهايانس. موسيٰ، تنهنجي ڳالهين ۾ صاف ظاهر آهي، هاڻي جهيڙي کان سوا ٻي ڪا به واٽ ظاهر ناهي. ياسين، جهيڙو ڪجي ته اهو ڪنهن سان ڪجي؟ پنهنجي پير مان لاهي منهن ۾ ته ڪونه هڻبو نه. ڇا اها ڳالهه بهاول کي سمجهه ۾ نٿي اچي؟ ياسين، اهي سموريون حرڪتون نواب خان جون آهن ۽ بخت اهو گدڙ وري نواب جو خاص ماڻهو. پر اها ڳالهه سائين چاچا بهاول کي سمجهه ۾ ئي ڪونه ٿي اچي. موسيٰ، اسان کي پوري اميد هئي ته تون انهي مسئلي کي ڳالهين سان حل ڪري ڏيندين. نه ياسين، تون دريا خان کي ٻڌائي ڇڏ. چاچو بهاول منهنجي هڪ به نٿو ٻڌي. ٺيڪ آهي موسيٰ، مان دريا خان کي نياپو ڏئي ڇڏيندس. ۽ ها هڪ ٻي ڳالهه، بهاول هڪ ڌمڪي به ڏني آهي ته هو سنڌوء جو نڪاح بخت سان پيو ڪري. موسيٰ، تون ڇا ٿو سمجهين ته بهاول اهو قدم کڻندو ۽ دريا خان بخت کي زنده ڇڏي ڏيندو؟ تڏهن ته مون توکي ٻڌايو ياسين، چاچا بهاول هاڻي رت جي راند پيو رچائي. هاڻي اها بارود جي باهه اهڙو ته ڀڙڪو ڏئي اٿندي جو ويڙهن جا ويڙها ويران ڪري ڇڏيندي. ڇوڪري، مان تنهنجي لاء سهڻو سيبتو گهوٽ وٺي آيو آهيان. توکي اهو گهوٽ قبول اٿئي؟ تون اهو ظلم مون سان نٿو ڪري سگهين. مان سڀ ڪجهه ڪري سگهان ٿو. تون مون مان رحم جي ڪا به اميد نه سمجهه. آخر آخر تون ايترو سنگدل ڇو بڻجي ويو آهين؟ مون کي سنگدل بنائڻ وارا ۽ باغي ڪرڻ وارا تنهنجا پنهنجا ئي آهن. وقت تون ٻڌاء، هيء ڇوڪري توکي قبول آهي يا ناهي؟ چاچا، هيء ڇوڪري ته تمام خوبصورت آهي. جيڪڏهن توهان پلاند ۾ ڪنهن به انڌي ٻوڙي گونگيء سان شادي ڪرائيندو نه ته به مون کي قبول آهي چاچا. وقت تنهنجي هڪڙي شادي نه تنهنجون ٻه ٻه شاديون ڪرائيندس. ٻه ٻه شاديون؟ تنهنجي پهرين شادي هن ڇوڪري سان ڪرائيندس. تنهنجي ٻي شادي سجاول خان جيڪو وڏو اٺ آ انهي جي ڀيڻ سان ڪرائيندس. جڏهن سجاول جي ڀيڻ کي به اغوا ڪري هتي کڻي اينداسين نه، پوء هن کي خبر پوندي پرائي نياڻين کي پناهه ڏئي انهن کي بدنام ڪرڻ جو انجام ڇا هوندو آهي. تون تياري ڪري ڇڏ منهنجي ڪنوار، تمام جلد اسان ٻئي شادي ڪرڻ وارا آهيون. مان مري ته سگهان ٿي پر توسان شادي ڪڏهن نه ڪنديس. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.